نه هو وٺ مڊ وٺ مڊ جملو فقير هو ٿورو هيڏي اچ هيڏي ڏس بابا. هڪڙي ڳالهه چوان. هنڊ وٺ تان. عادل کي. جيسيتائين سيسيء ۾ ساهه آهي، روح جي رڳن کي ڪير به ٽوڙي نٿو سگهي. سيسيء ۾ ساهه آهي، جيسيتائين سيسيء ۾ ساهه آهي نه، تيسيتاڻي روح جي رڳن کي ڪير به ٽوڙي نٿو سگهي. اوڪي. ها. ڪيسا تائين؟ جملو آ. ڪيسا تائين؟ ٻول ٻڌ. عادل، وڏن جا ڏنل واعدا ۽ پيار جي پريت. پيار جي پريت. پيار جي پريت. پاڻينداسين. ضرور پاڻينداسين. هتو هتو ئي کڻس. ها. ۽ پيار جي پريت پاڙينداسين. جيسيتاڻي هن سسيء ۾ ساهه آهي نه، روح جي رڳن کي ڪير به ٽوڙي نٿو سگهي. پيار جي پريت آ پريت. پريت کي ضرور پاڙينداسين. جي. پيار جي پريت کي ضرور پاڙينداسين. جيسيتاڻي هن سسيء ۾ ساهه آهي نه، روح جي رڳن کي ڪير به ٽوڙي نٿو سگهي. جي چاچا سائين. ڇوڪري سان ڳالهائي ٿو نه. چاچي وارا انسر وٺي آهي خبر پوندي آ. چاچا جي ڳالهه ها رڳو چاچي کي ڏس جتي ويٺو آ. ڇوڪري ڏس. پٽ هڪڙي ڳالهه چوان. جي چاچا سائين چئو. پٽ اصل ۾ ڳالهه هي آهي ته منهنجي هاڻي حياتي الائي ڇا آهي. منهنجي طبيعت به صحيح ڪونه ٿي رهي. مان چاهيان ٿو ته ڌيء مومل ۽ تنهنجي شادي ڪرائي ڇڏيان ته. حياتيء تي منهنجي هاڻي حياتي الائي ڇا آهي. پٽ ڳالهه هي آهي منهنجي حياتي الائي ڇا آهي. منهنجي طبيعت به صحيح ڪونه ٿي رهي. شروعات ٿي ڪر نه پٽ هڪڙي ڳالهه چوين. اوڪي ادا هڪڙو منٽ. ڳالهه هي آهي ته منهنجي هاڻي حياتي الائي ڇا آهي. مان چاهيان ٿو ڌيء مومل کي ڳالهه اها آهي پوء منهنجي طبيعت تو روئندي ڪيو. پٽ اصل ڳالهه اها آهي ته منهنجي هاڻي طبيعت صحيح ناهي. منهنجي دلي خواهش آهي ته تنهنجي ۽ محمد جي شادي ٿي وڃي پوء مان وڃي ڌوڙ پاوان. جيڪو آهي پوء. جي ادا خاموش. پٽ هڪ ڳالهه چوانء. جي چاچا سائين چئو. منهنجي هاڻي طبيعت صحيح ڪونهي. پٽ اصل ڳالهه اها آهي. پٽ اصل ۾ ڳالهه اها آهي. پٽ ڳالهه اها آهي ته منهنجي هاڻي حياتي الائي ڇا آهي. منهنجي طبيعت به صحيح ڪونه ٿي رهي. منهنجي هاڻي طبيعت به صحيح ڪونه ٿي رهي. مان چاهيان ٿو ته ڌيء مومل ۽ تنهنجي شادي ڪرائي ڇڏيان ته بهتر آهي. مان چاهيان ٿو ته تنهنجي ۽ ڌيء مومل جي شادي ڪرائي ڇڏيان ته بهتر آهي. پاڻي ڏيس پاڻي ڏيس پاڻي ڏيس پاڻي ڏيس پاڻي پاڻي چا گهنا وانا هو. ها وٺو ڦتا وٺ ڏيس پاڻي ڏيس. تيرو نمبر هاڻي. تيرهون پندرهون. تيرهون پوء هل فقير. ها تيرهون پوء. مومل گهر ايندي ۽ پوء عادل به ايندو. پريشان.